ناظرين هتي توهان کي افسوسناڪ خبر ڏيندا هلون ته حيدرآباد جي خانگي اسڪول ۾ شاگردياڻي پراسرار نموني فوت، پوليس لاش تحويل ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي. اطلاعن موجب فوتي شاگردياڻي جي سڃاڻپ 15 سالا مومنا طور ٿي آهي. شروعاتي اطلاعن موجب پوليس جو چوڻ آهي ته شاگردياڻي اسڪول جي مٿين حصي کان ڪري فوت ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته لاش کي سول اسپتال منتقل ڪري جاچ شروع ڪئي وئي آهي. فوتي شاگردياڻي جي والد جي اجازت کانپوء پوسٽ مارٽم ڪرايو ويندو. هوڏانهن اسڪول انتظاميا موجب موڪل جي ٽائيم تي شاگردياڻي ٽين منزل تان ڪري فوت ٿي آهي. A S I Mehran Ali جو چوڻ آهي ته شاگردياڻي جو والد ڪراچي ۾ سرڪاري ملازم آهي، جنهن جي اچڻ بعد پوسٽ مارٽم ڪرائي جاچ جو دائرو وڌايو ويندو. ناظرين هتي توهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون ته حيدرآباد جي خانگي اسڪول ۾ شاگردياڻي پراسرار نموني فوت، پوليس لاش تحويل ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي. اسڪول की इंतज़ामिया की तरफ से हमें ये इन्फॉर्मेशन मिली है कि छुट्टी का टाइम था और सब बच्चे निकल रहे थे बाहर, वहाँ से ये बच्ची नीचे गिर गई है। अभी जो तफ्तीश है वो इफ्तिताही मराहल में है। ये है कि जैसे तफ्तीश आगे बढ़ेगी तो हम कुछ आपको क्लियर बता सकेंगे। स्कूल की छुट्टी हुई थी, छुट्टी के दौरान जो है ये इंसिडेंस हुआ है, तो लिहाजा अभी तक मालूमात मज़ीद ले रहे हैं। साथ के बच्चे भी बताएंगे कि जब छुट्टी हुई थी तो क्या वाक़या सरजद हुआ है, वो तो ड्यूरिंग the investigation मालूम चलेगा।